Μα γουφτεί αγκόν τώρα και δεν το καλά γκόλ είσαι εδώ. Ρόνα, Ρόνα και είκαμε τζιόρ με έκανα. Α, εμρούς σολγρήμα με σας φόρμα με σας, δηλαδή μου έγκουζες. Ινσάλλα. Μαρβάρα, έχω δίδα που την είναι. Σολγρήμα τη αγνιάτκο χωρά και κάντον το σόλιο βάχτα για Αμού του Ιαγκταλό μας θα κάνω την ώρα μπόσα. Αμήν, αμήν. Και έχουμε εγώ στις σώμα, πότε μόνο και τσέρα κάνει ζούρ με έκανα. Μάτσε, μόλου μίσια ή ονά μίσια. Μόλου μίσια, ναι. Εσύ θα τχωσά με δει. Δω τα κέκ χορταράκ ζούρ με έκανα. Μια και παραχώδα, μια και παραχωράκα. Μια και παραχωράκα, τότε μια και μια και παραχώδα. Δώστε χρυσό με την ταβαλτάπ, ταβαλτάπ, δώστε τις ρολόι κουνή να μαγει το αναζιό του μπρατ. Ρώνα τσίγε από εδώ γιάν. Χω! Διόρι και για γιόι κουφκούν. Τι δε? Και γαρδούι μου για γιόι κουφκούνε. Χωμπός γιούρς κουνε, μανούν γιούρς να κεδί. Άι, ζε βοητ κελά μη μόντις. Χαίρε πρόβλ μόντο μας. Κελά ραμού το, πώς κόπτε τσίχ σιχ βόν. Ναι, ούρε, τα δόχολες μη μόνο. Λόικ, κονι, λόικ, λόικ. Λόικ, κονι, λόικ, κονι, λόικ, κονι, λόικ. Χω, Ρόνα, δεν κάτσα, δεν κάτσι για πάνω. Τι είχαν τα καλήν. Μάρτον, δεν άρχισες χαντά με εικόνα, γουμισκού. Τι είχαν λόιβο με τη ρώστη του. Μα για διαξέτσορ μάτσκα τη μουλούζα του μη μου, γιατί να σου τσιγάρ μου χούν τσου τζόγκουρα. Ιω, δείτε μόβ, θα καρκώνω μαμάδα που τον τέλω, γιατί έχει τα φέρτσα και τα κουτσά που τον. Μπήκε, ακμάτσ που ζανε, πού ζανε μάτσ. Άρα, κίγα, σάρα σου τσίρα μόντι πως δίγα, τσακά θα δει. Ω, τσακή σιρήν ζαδόν, κυρίμζα ζαδόν, κυρίμζα. Όνα μου, όνα. Α, χόν. Άλλος χαλός να σε δά. Ήγε έξαν πας να μάγει σβέτο. Μπήκω μάτια πλήκαν εμ καλό εκρανή Τζον Γουράκο γουφτήτο. Εμπρός μπέ με κάπα μα δεν τσέχα βαζιά του μεγαρό μας. Αλλά και έχω τα τζόρ με έκανα. Μπος μπόδε τώρα είσαι πήκρο. Σαν κρινιό τώρα μου λέει χάστε μιονίστε μου, χαλώσου δεν κάπως. Σαν ηλκρινά, αλλά Τζον Γουρό. Έτω πήγε καυκύρο, τα πήγε εγώ, ας δεν μου, ας δεν μου κερέμ. Δεν ούκε καυκύρο πήγε και έγινε το δαουράκ ποτέ, τα δόχελες. Δαουράκ ποτέ κόλλο και ως τσάρκ μέσα. Ναι, πως χαρόπ είσαι ουρακαμίν. Σάρα μου σχάντη να κουνήν, χάιρα. Τα φέει δόμα γιούρ με έκανα. Αμού τι ακέ γιούρ και δε και δουαζδά μανζίλα σάινα. Ναι, είσαι δουαζδά μανζίλα. Εδώ! Ναι, είσαι δουαζδά μανζίλα. Ναι, μισόρ χορδάς, δεν είναι χασέ. Πάκερ, σάνο λόγιαν. Τσαγάκας. Κέγι του, αμέ χαϊκάς, κέγι του καμιόλ γιούρ και δε με χαϊκάς. Γιατί δεν κάνουμε γιούρ με έκανα παρά χωράκο. Άμα χωράκαμ νήσι και έλεγε. Καλά σαν άνθρωπο κουντζόν, χωρίς ομάδι. Έζα τσι γουφτή, μπολόρα. Ε, και έλαρα τσόρ ταξίμ κου, σώχτην η του μποδράγγε και ρεχαμ κου, έτσι μάγγε, ναι, και έλαρα τσόρ ταξίμ κου. Αχ. Βόση, κορμπόνα ζαμ. Κορμπόνα ορτού, ανώ σάρα φιλμάς, του το χέρα φιλμ ζάγγε που μάτσι μήκανα. Okay, okay, okay. روزه هستم. آه گفتی خیر هستم. روزه سر بچه فلم میایم.
هنسام ایخ اینجا قواره ایتا ندرقم رقم نکنیم رو سالگریم از خنده کنیم کند سیکو ما سیکو ما بخشی چی مگم کلا را بگی از بینش چور تقسیم کن تو در درازی چور تقسیم کن در چور گوشش تو ایستاد بون باش که او اناز در دیکورش باز آل کریم شا باید بزنم کریم شا باید جور کنم آلم تی کریم شا بزنم باز بزنم تشکر خورشی خندم تشکر او با قرآن اینی بچه اومده جزا اومده ای جانگو ایزد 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 تشکر مننه مننه وی کات شد که کم خاطی خاطی نامی دختره که موی زرده که گل زدی اول یک ذره پتش کنم باز ای کیک وطنی است که ما پخته میکنم آره که قندو همیشوی تمی تو کیک جور کنی در پیشش ببری با قرآن اگه چقدر خاطی یک دنیا خدا صدقیم شب شویاییم آمین در سال میگرم ملکم از بازار میارم در خانه خودتا زحمت نتی میگم راست نه ما برای جور میکنم در خانه اینا کلگی میگم میگم من میایی میگیرم تا یک چیز باید میگم جور کنم یک چیز باید پیدا کنم که جور کنم یکی بیشی برای برش هست خورو تو دبینش میزنی؟ می دبینش نمیزنم باش جورش میکنم تو باش که ببینیم چه قسم جور میکنی تو ازد I'm single too باید دگام بزنم بهش ای یک ذره شاتو تو هم پر تو سرش جگری جگری کسه دیگه تو تی زمینی هم پر تو دارم داخل آخر باز رو میپرتم در داخلش میوه ماندم خداوند نظر سالید کنه یک سوی خوب همو تو با مدل تا سال آینده را اردویتان جورگه کیک جور کنین جورگه کردویتان آمین بول آمین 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 ایسا تشکر تشکر جون تشکر یک دنیا خودم سال گریم ایش نگرفتم امسال دستم جون کس دیگه خلیس خودم که برای خود بگیرم در خلق رفتم خریداری شکردم آوردم که جور کنم عزت تشکر دیر مننه کچولو هم با نه کچولو ترش مکنم کچولو ده چی؟ ده نامو ککت میگه کچولو بون کچولو میشه بگو او را بگو تو میخوری بگو ما اوتوری تال کک نخوردیم خون دورت بتونم تو ای چاقوی تا تو بگی چاقوی تا سای کتو طرف ما سای کن ملیکا چاقوی تا دا بغل کیگ این تو بگی این تو کیگ تا دورت بتی باش کنجا اول پر کنم سایی اما تو میکنم باش که چی گفتن به نظر من کیک رو هم میکنم ایزد جدی میگی؟ در کجا هست او ایزد؟ ایزد همین جس هم سایم هست خو خای بگه بگو روان که دفتن وی چون گور نشه بلا کیک رو هم میکنم ایزد تشکر سایی سیز ایزد برت روان میکنم آدرس برم کیک مروان کنم خیر است که یاد ندارم من یک کم یاد دارم یک کم که کیک پختنه اینا که دزینی جورش میکنم اوخ اوخ چه کیک جور کردیم خدا بزدی خودم شام از چیزا کشه ندارم که دزی سی کده نمیتونم چیره؟ کیک از نزدیک کامره به ما نشان میتی دو تا چهار نفر چهار تا گل
بسپیده بگیرین. اسد تشکر، ابراهیم تشکر، باشکن. نام خدا. ماشاءالله ماشاءالله، یکی یک جور کده فقط میمیمی گروپ نخانه دوری. بغلایش پاک کنم باید. تشکر وطن دوست، تشکر شکر جان، تشکر اینوف جان، تشکر دوستای عزیز، تشکر یک دنیا. خود اگه من خواه کدام که قز نیستم دوستا، بار اولم دوم، بار دوم بار اول نمیگم، دفعه پیشم کرده بودم و دفعه بی خراب اومده، اما این بار خوبتر کردم. کیک شازر گرفتم بختر کیک خودم که جور کرده بودم، خواه مونده بود دفعه پیش. خود بیار چرا خم پیش کامره بیار اگه ببینم. و کریم شمسه ای جور کده نتانستم دهش. ای کورت شامل های جور کده نتانسته بوده. که گید که جلو آمده کم اکتر. کم زیاد نیه کم. باش جورش میشه، باید کریم بزنم و راست راست کنم کتش. ما تو را گفتم چاقوی تا بگی در بغل که گید تو قایم بگی. که گید تا دارو بوده یک سان جور میشم. آفه خدای نشد. امیال ما تو را گفتم چاقوی تا بگی. اینمو تو. Thank you so much for بودتون شم، تشکر تشکر. Thank you so much کسایی که کلا زدین یک دنیا تشکر. باش ببینیم که کی ها زدن اینجا دما. خو اسد تشکر، این تشکر. باش که ممیره جور کنم، مهنگه که خدا جور کنم کسی خراب نشن. اونوف تشکر، سکنجان تشکر، شکر تشکر یک دنیا. آفرین اونمو تو. تو باش اینجاش خالی شده، اینجا را مجبور پس سر بزنم یک مکم اینجا یکشم. من این اول خیال چکه کردم، گفتم من با چکه چرف مکنی. نه او کری میشسته. خوبه کم خواهم بزن. آه نه کم کردم شده، اینال از جایش گرفتم یک کم پس پسش کردم اینجاش. نه خب باز رونا باز بیخی که کمش میکنم، خب اینجاش معلوم میشه. نه تو منظور مرا نگرفتی. خب چاقو را یک سان بگی، یک سان چاقو را بگی که اگه تو دور بطه دور بطه، جایی که زیاد باشه گرفته میشه، جایی که نداشته باشه سراختون بهش پر میشه. تنکی ولی جان اون رو کنم بایشون. وانه این حالا اینجا شبه کنمیم یک بخار شند بمانده. تنکی ولی جان تشکر. اینه یا اینه جو شد؟ اینه؟ دوستا او طرف اسنایب نکنه یک دفعه. نبازیم نبازیم ملک، باختیم باختیم نبازیم او مردم. امروز روز ما باشد اگه خیر است. خیر است ازت تشکر. دو تا حالا دیگه یک دبل تپ کنیم که نبازیم. دو تا یک دبل تپ کل اگه تو اندسه جمعی یک دبل تپ ملکه تیز کو دیگه. باش که اینجوری بسیار چیز است، سخت از برم جور کردن اینجایش. اینجاش یک بغل شسته جور نمیشه به خدا. اینه جور شد به خدا. بازم ایت دخترا شوی کنه جان گورا، بازی ها شوی چه رقم دک پخته کنه. یک ساعت یک کیگ اینه که کچولو جور کردن نمیتونه. الان خود بچه وقت بزنه که مادر شیر، یکش به مادر او بته، یکش به مادر گوش نشدیم، یکش به که مادر بوتای ما بته. نگو که بازگارای فرار میکنه رونا، نگو. ساری خیلی نامه بس از دیگه گمش کن، من یاد ندارم اخوان. این تو چپ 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 میخوری با قرآن، تو چپاس میکنه که تو زیاد مزدار آمده. اقا مزدار است. خب یک چیزی که از یادم رفت که میخواستم دهی پردم من، یک شب میوهی دل من جور کنم، یک شب از سسلمه از چیزکا میخواییم بزنم. چیزکا کیچا بسیار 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 ما
کچاپ سیورا بگی ایتو ایتو تو پاش بوده سرش کچاپ سرخه بگی نپا راستا تا سرش پاش بوده های های فاطمه جان بخاطر که حالا نگوین که کالا ما بی پوشیدی ها را ما بی میزنی حالا را کدام جز دگه فکر نکنه این مردم دا داخل بوشکه کچاپ کاکاو پرکو کاکاو ای بوتره مکنی از زمزو مزدقی خودم شو بومرم در خودم من بومرم علیکم سلام رولا سایت آخر که چی جور میکنم خب سایی میکنم ما اما یاد دارم نه دیگه نه یاد دارم دیگه یک نفر نکده باش نفر کنه دیگه بس هست نی رو ما باش که میلای ببر رفیقایم روان کنم روان میکنم آمدی آمدی نامدی نامدی نبیین که نامدی نبیین سارا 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 اوکی رفت آه روان کچی هست من باش بر دخترا روان کردم لایو من خورخونده های تشیر کدی؟ آه یک تا خورخونده که بود روان کردم برش برشاد خوش آمدی دوستا یک ذره لایک کنین سکور ما رو بالا برین باخته میریم چرش خندیس ایسا دروان کردارم ایسا دارم که دارم میکنم خوارک جان چرا نرات هستی مگم هر بچه ای را که دوست داره خوارک شیرینم بکن من بخشت خواستگاری میکنم ازم نرات نباش خوارک شیرینم فقط بری من بکن من بچه را بخشت خواستگاری میکنم خوارک شیرینم رونا جان یک روز کومنت مرا نخوندی وی خدا ما فکر کردم که تو البته خواستگار داری پیپسی تینک یو سرچوک نشه باش روبات شیرین شده باش که برتان نزدیک بان خواه مالو میشه آه از بچه ها میرم دختر ها میرم آه خیلی مقبول شده خداوند لای هزار ساله کنم باشه دوشم یک دوای دیسته جمعی کلی ازت سیسته قلبکان دایش میزنم تانکیو رامین جان صدقه یک جیجیگه کای تشکر صدقه یک جیجیگه کای اوخ جان این قلبای چه قشیرین از خدای مزدقی از این قلبا شوام نخو نخو دی سایت تو کگم تو ایسای سه بچسبم جدی میگی ازت ازت تشکر زیاد ازت درم سفارش داد کیک خواهم ازت یا نگو گریم یا یا و نمو جی جی هسته جی جی سلام سلام زیبا جان ازت تشکر زیاد یه تو جی جی نوشته هسته جی جی ازت دیگه هیچ کس در فکر سالگری ما نبود با قرآن شوی کنی هر سال سالگری تا میگیرم من خوش دارم به خدا باور کو به خاطر که دلم تنگ است کردم دلم تنگ است بسیار زیاد از خاطر یک هوای دیگه میشه برام عزت 100% آه دیگه سنگل بودن یک پاره داره چطور رونا
بله، مجردی گفورا داره. مجرد ازت خوش مجرد کنسمین هستن. ببرکت همی سال تولدم اکی مصفت شم سوکای نجان صفقه اکی جی جیگه کن شم خوره که شیرینم تشکر خیلی باش جیگر مادم دق بیاره دیگه چی کدی دیگه چه زده دارو بکردم دق آوردیم ده اروپا و رجای با خودت فکر نکنی دیوانه میشی اوخ لال میگه باز نخود میگه میره نخو وقتا که چی میشم من گل بزن ساقی گلوی تون میشم جی جی بزن ساقی جی جی گکوی تون میشم اگه ایرانوست خون میگه ساقی جی جی گکوی تون ساقی تایوری تون میشم دوستا نبازی ساقی گا که گلوی چشم خوره که کم نبازی یعنی جی جی یعنی دیلی زد جی جی زد با قرآن جانم جو تیر دودا نبازن دیلی اون اخو گلای منی سه جانگور تک تاک همور جی جی نوشته کدر دخترا تشکل تشکل بچه تشکل خب آخر شه جور میکنیم آه جی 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 هستن تو یک دودا نبازن همون جو دیلی دیلی یک دودا نبازن واو چی اکی که جور کرد این علی زاده علی زاده تشکر قربانت صدقه کت کتم دونه اول سر مصاب نمی کدی نه خدا میدانه چی چیز تیار کنه نفرک راست بگو سر مصاب نمیکدی گوگل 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 بگو یک پاس زود خوراک که تیگه باز دیگه نمی برایه اوه اوه خدا من شام بوده این شام شام نه نه چطور شد خوبی شده خوبی شده ای تو بخون دو سخون جور کدی لش ملو نه خمعقول از خدای کمره کچ نشان میتا باش برد نشان بستم کامره تو دفعه برد بان خو این تو دبالوی سرت بانو خودت دا پایین بشی آنه متو اینه یا واو چقدر لکس شده بودن از بالو سعی کنی راست معلوم میشه از بغلش که سعی کنی کجا معلوم میشه میبینی کج نیست هم تو معلوم میشه خیلی مقبول او کمره آدم یک رشن کلا را کلا را بگی چون تخصیم کلا را نمیدی کلا را الان کلیت دور میکنم میوهی دا چور گوشش تیستات کده بون اینا یه را جور کردم یکی دیگه جور میکنم برخوارم بخاطر ما خوارم در یک روز پیدا شدیم دو نفر در یک روز دگانگی اینا یکی باید برای زوم جور کنم فهمیدی؟ اول بگیم بگیم خانم ای خورتم که تو یک جوی هست؟ نه کتم یک جای نیست او در ترکیه زندگی میگن اما یک جای پیدا شدیم دوگانگی شیرین است میکل کوی تا قدر لیز زدی بودم شیرین است شیرین باش کنالی ما اول میخواستم دیگه چیز جور کنم من میخواستم اول ازی بزنم دستر سیاه جور کنم بازی چی نبودک ملیکا در حساب توابت خواندی درس در حساب توابت نه دوست ما گفتن رو نه نخواندیم ما گفتم یعنی اگر در حساب توابت اگر درس خواندی دوغلو چه قسم به دنیا میایه یا اینکه چون خدای پاک کلش در دست خدای پاک است اما در حساب توابت هم یکان تا تشخیص میتنی تیب خونده باشید اول یکش پیدا میشه باز دیگه ای باز خوار شوی داری یا مجرد او خوار چی کردن ای با قرآن چقدر یازنیت آدم خوبی هست یک جانگور دیگه یازنیش اومده دخترکت ده او لایف هسته یازنیش ده این لایف اومده دو زده اما
اما دلوی دیما دیدی؟ اومده یازنمت آدم خوب است، یازنمت گل است، گل. ما خیر گفتم است، خیر یازنمه. او خدا این یازنه، خدا یوغوت و یازنه را از روی آدم بگیره الهی. با قرآن یازنه ما را بودم گل آدم است. یازنمه واری در دنیا پیدا نمیشه تیگ آدم است. در دنیا یک دانه است، یک تا. اگر صدای مرا میشنوه، مرا شنیدم یک دانه استی. دوست و چهار نفر چهار تا گل تری پال است قربانتان. بیادره که قندون وقتی زن میگیرین خیارتی دوست دبستب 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 لایک کنین لایک قرآن همو دو خود تشکر انجل جان تشکر لایک کنین که من که دیگه من جوتنام تشکر یک گل دیگه در کنج دلم دست جان تشکر شغل جان تشکر آه اونمو یازنی از امو دختر بیچاره به خدا یک جگر خون شدم گفتم ای خدا اونمو چرا جای خوارش باشم در جای خوارش باشم به خدا یه تو کاری کنم که شوی تاسوب در خوش نمانم ای تو در بیخ گوشش بگویم که دنیا را سرش تاریک کنم چی شده رونا؟ پرچی درس خوندم جان یک اخبار پیدا کردی همین جمسایی ماست به قرآن نه بالاخره پیدا کردی ها شکور میگی همین ملکه را کی را بگیرم میگفت میگفتک دم شهر خودت باشه همسایید باشه اه رونا چقدر پیدا کردی برام شکور بگی به قرآن ما میرم خواستگاری بخشته ده کشور آلمان میرم آلمان است کاراش زود جور میشه میاد میگرفته بخیر چند نفر هستیم یک نفر دو نفر یک نفر نمیادن با خود تو خوندار یا نه که یه درس از این پرسان مکنی ها شکر بگو من هنوز درسایم خلاص نه ایکنده شد شکر باز خود تو خونداری؟ دوستا دبلتب نبوزی اول جواب من را بده که باز من از این سوال کنم یک چرا دوستا جور میکنم یک شبر تو جور میکنم یک شبر خودم نه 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 شکر تو از من ایره سوال من را جواب بده باز من ایره سوال میکنم میگم خودت تخم دار یا نه من تخم دارم رونا قربانشم پیدا که گان تارم بکو که نه پاندو میگم من تخم دارم کوکی بگو چطور رونا کوکی بگو ما سعی کنیم تو باش کوین جان شکر یک هست یک تونگه بان گفتم او خدای جوابم نمیتایی تو خون چی هست؟ شکر فرار کرد وی پایایم خون شده به قرآن چرا؟ شکر فرار کرد تو گفتم تو خون داری ایج نه جواب نمیتن البات نداشت که فرار کرد بیچاره شکر بی تو خون بود نه ما تو سوال مرا جواب بده که باز ما از ملکه پرسان کنم سواد مرا چیکار داری بگو ای یک دونه کیگ صحیح بود اردویتان دوگانی بودین یه یک دونه صحیح بود اردویتان چاکو رو میگردین اردویتان یک جوی تو تمام کردین نیست اوی جان آه خواست گوری میرم فقط تو خم چیز سرونو جان تو خم تیش تحصیل خیش خانه میمش موتد آن زد به مقرانه تشکر هندسم تشکر اینه